سال ءَ چہ حال، جاورحال، عوامی جیڑہ ءُ بلوچستان ءِ توار جوڑ بوگ۔ دنیا ءَ داں بلوچستان ءِ حالاں سر کنوکیں وش نیوز مروچی دو دھک سرجم کت کاں۔ وش نیوز مروچی وت وتی جنگ ءَ جیڑگ ءَ، اشتہارات ءِ قلت، مالی وسائل ءِ کمی ءَ صوبہ ءِ اے دمگی نیوز چینل سکی جیڑہانی آماچ اِنت۔ ڈپٹی اسپیکر غزالہ گولہ ءِ سروکی ءَ بلوچستان اسمبلی ءِ دیوان بیتگ۔ دیوان نوکیں مالی سال، بجٹ، دیمروی ءِ منصوبہ، اے دگہ بنگپانی سر ءَ گپ تران بیتگ۔ دیوان ءَ تران کنان ءَ بلوچستان اسمبلی ءِ باسک کلثوم نیاز ءَ بجٹ ءِ سرا تران کنان ءَ گوشتگ، دیمی مالی سال ءِ بجٹ ءَ دیمروی فنڈ ناکافی۔ بلوچستان جان سلامتی وانگ زانگ ءِ بجٹ ءَ چہ اے دگہ صوبہ پشت ءَ یلہ داتگ۔ جان سلامتی وانگ ءُ زانگ ءِ پڑ ءَ ریکارڈ فنڈ ایر کنگ بیتگاں۔ بجٹ دستاویز ءِ ردا پنجاب ءِ 12 کروڑ 76 لکھ ءَ گیش آبادی ءِ واستہ 750 ارب کلدار وانگ ءُ زانگ ءِ بجٹ ایر کنگ بوتگ۔ جان سلامتی ءِ صوبائی وزیر بخت محمد کاکڑ ءَ بلوچستان اسمبلی ءِ دیوان تران کنان ءَ گوشتگ، بجٹ ءَ گوں تپاکی ءَ منظور کتگیں اسکیم ہوار کنگ بوتگاں، کم گوازناں ابید عوام دوست بجٹ پیش کنگ بوتگ۔ بلوچستان اسمبلی ءِ برجاہیں دیوان ءَ تران کنان ءَ صوبائی اسمبلی باسک فراجین شاہ ءَ مالی سال صوبائی بجٹ ءِ سرا تران کتگ۔ گوشتگ، بلوچستان ءِ سروزیر آئی ٹیم ءَ جوانیں بجٹ پیش کتگ۔ ہستی بجٹ ءَ صوبہ ءِ درستیں دمگاں پی ایس ڈی پی ءِ درچہ دیمروی اسکیماں دیگ بیتگاں۔ اپوزیشن باسک اصغر ترین ءَ بلوچستان اسمبلی دیوان ءَ تران کتگ، گوشتگ، بلوچستان پہمگ ءِ ضرورت اِنت، بلے وفاقی حکومت صوبہ ءِ جیڑہاں سرپد بوگ ءَ سنجیدہ نہ اِنت۔ آئی ءَ گوشتگ، وفاقی بجٹ ءِ تہا بلوچستان ءِ واستہ ہچ وڑیں نوکیں اسکیم ہوار کنگ نہ بوتگ۔ اورماڑہ مکران کوسٹل ہائی وے ءِ سرا بزی ٹاپ ءِ دمگا مزنیں گاڑی چپ بوتگ، چرشی ءَ دگ ءِ ہمک وڑیں ٹریفک ءِ واستہ بند بوتگ، دو نیمگی گاڑیانی دراجیں قطار لگتگ، سدانی حساب ءَ مسافر پھستگ اَنت۔ بنو ءِ دمگ مرکہ بیر ءَ یک ءَ پد دو تراک بوتگ، چرشی ءَ ہپت ءَ گیش مردم بیران، سے ٹپی۔ اے بابت ءَ ڈی پی او بنو یاسر آفریدی ءِ گوشگ اِنت، تراک ءِ آسر ءَ یک وین ءُ یک گاڑی ستکگ۔ یاسر آفریدی ءِ گوشگ اِنت، اولی تراک ءَ مسافر وین ءَ سوار پنچ مردم بیران بوتگ۔ وفاقی وزیر ہزانگ محمد اورنگزیب ءَ اسمبلی ءِ بجٹ ءِ سرا بحث ءِ آسر کنان ءَ گوشتگ کہ حکومت بجٹ ءِ تہا وتی رہبند ءِ ہاسیں رنگ ءَ پدر کتگ، یک جوانیں دیمروی ءِ منوگر ءُ اقتصادی دیمروی ءَ را گیش کنگ ءِ بجٹ اِنت۔ کراچی ءَ ٹرانسپورٹر ءِ ہڑتال سئے روچے کہ برجاہ اِنت، چرشی ءَ شہری ءِ سفر کنگ ءَ بازیں جیڑہانی دیمپانی۔ اے چالان گرانیں فرمان ءِ ہلاپ کراچی ءِ ٹرانسپورٹ اتحاد ءِ نیمگ ءَ چہ پہیہ جام ہڑتال برجاہ اِنت۔ سبی ءُ آئی ءِ کشگوری دمگ ءَ بیوکیں طوفانی گوات ءُ ژالہ باری ءَ معمولات ءِ زند اثرمند کتگ۔ سبی ءِ دمگ بوستانزئی، کدی مغزانی ءَ طوفان ءِ سبب ءَ مزنیں پیمانہ ءَ تاوان رستگ۔ طوفانی گوات ءِ آسر ءَ دمگ ءَ لہر ءِ فراہمی معطل بوتگ۔ نیشنل ہائی ویز اینڈ موٹروے پولیس ءِ ایمانداری، فرض شناسی ءَ اعلیٰ مثال جوڑ کنان ءَ کساس 22 لکھ کلدار مالیت ءِ زر، سور، زیورات ءُ اے دگہ قیمتی سامان اصل مالک ءِ حوالہ کتگ۔ موٹروے پولیس ءَ دوران پیٹرولنگ شارع ءِ سرا یک بیگے رستگ، افسران ءَ بیگ تحویل ءَ زیران ءَ مالک شوہاز بندات کتگ۔ ایف سی بلوچستان ساؤتھ بلیدہ اسکاؤٹس ءَ گوں ضلع کیچ ءِ تحصیل بلیدہ ءِ دمگ بٹ ءُ جپ ءِ نودربراں یادگار ءُ وشگوار روچ گوازینتگ۔ اے موہ ءَ ورنانی واستہ جتائیں تفریحی لیب ءِ چست ءُ ایر ءِ اہتمام کنگ بوتگ۔ آئی ءِ تہا سلاہ ءِ نمائش، کرکٹ ءِ میچ ءُ دوڑ ءِ مقابلہ بوتگاں۔ کشمور کندکوٹ بائی پاس ءَ دو موٹر سائیکل نیام ءَ ڈیک ورگ ءِ آسر ءَ دو ورنا بیران۔ ویل ءَ راشد چاسر ءُ مرتضی بنگوار نامی دو ورنا بیران بوتگ۔ ویل ءِ حال رسگ ءَ گوں دمگ ءِ مردم پرسیگ بوتگاں۔ اوستہ محمد جعفر آباد ءَ ہور ءَ پد موسم وشنود بوتگ، جتائیں دمگاں ہور شنزگ ءَ۔ ہور ءِ سبب ءَ نشیبی دمگ، سڑک، گلی آپ جم بیگ بندات بیتگ۔ محکمہ موسمیات ءِ ردا آیوکیں کمیں روچاں گیش ہور بوگ ءِ گمان اِنت۔ بھاگ ءَ ہور ءَ موسم وشنود ءُ گرم ءِ زور پرشتگ۔ بھاگ ءِ ہور سرجمیں ضلعاں بازیں جاہ ءَ کمیں، بازیں گیش بوتگ۔ آئی ءَ چہ موسم وشنود بوتگ۔ ریک ءِ طوفانی گوات ءِ سبب ءَ روچ ءِ وہد ءَ تاریکی بیتگ۔ جیکب آباد ءَ لین ءِ بے جاریں لوڈ شیڈنگ ءِ ہلاپ شہری دگ ءِ سرا در اتکگاں۔ شہریاں قومی شاہراہ ءِ سرا زہرشانی کنان ءَ ٹائر مان داشتگ۔ چرشی ءَ شاہراہ ءِ سرا ٹریفک ءِ روانی اثرمند بیتگ۔ زہرشانی نیام ءَ مظاہرین ءَ سیپکو حکام ءِ ہلاپ نعرہ ءُ گام جنان ءَ موقف اختیار کتگ۔ محرم الحرام ءِ نیام ءَ 16 کلاک داں لین ءِ بندش برجاہ بیت۔ بنجاہی حکومت ءِ نیمگ ءَ چہ پیٹرول مصنوعات ءِ نیاد ءَ کمی ءِ سبب ءَ شہری وش بوتگ ءَ، بلے دومی نیمگ ءَ شکوہ کنگ ءَ کہ اشی ءِ خوردونوش ءِ نہاداں کمی کنگ نہ بیتگ۔ سانگھڑ ءِ دمگ سنجھورو دزی ڈنگی ءِ گیش بوتگیں ویل ءَ مہلوک تکانسر کتگ۔ سنجھورو تھانہ ءِ سیمسراں مہلوک پس دزی کنگ بوتگاں۔ دمگ ءِ مردمانی گوشگ اِنت سنجھورو آئی کش گورا دزی ڈنگی ءِ ویل گیش بوان اَنت۔